السلام علیکم شرپمندیں چاروکاں، گدروشہ پوائنٹ مراگشا چہ شمارا ما وش اتک گوشیں۔ انوں کہ بلوچستان ءِ تہا بلدیاتی الیکشنانی حوالہ ءَ چست ءُ ایر بندات بوتاں، بازیں کونسلرز آہاں بہر زرتاں، ایشاں توکا زالبول ہم ہوار انت۔ مندا چی سیاسی ءُ چاگردی شخصیت مینا مجید، آئی ءَ ہم الیکشن ءِ توکا بہر زرتا، آ وتی وارڈ ءَ چہ بلا مقابلہ کامیاب بوتا۔ انوں مئے گوما ہمراہداری کنگا ایں مینا مجید بلوچ کہ ما آئی ءَ را جست کناں کہ آئی ءِ جندے آ کجام وارڈ ءِ توکا آئی ءَ بہر زرتا، آئی ءِ وارڈ ءِ توکا چچو ووٹ آں، ءُ اے دگہ جیڑھانی سرا ما گپاں بندات کنیں۔ اچھا بانک، پیسرا تو مارا بگوش کہ تئی جندے وارڈ کجام ایں، کجام یو سی ایں تئی، ءُ تو چون بلا مقابلہ بوتگے، تئی مقابلہ دے کس نہ اوشتاتا؟ منی مندا کہ ہفت یو سی آں، مندے یو سی 57 کہ لبنان والا یو سی ہستے، ما چہ ہما یو سی تعلق داراں اور آئی شش وارڈ آں۔ شش وارڈ توکا ما سیمی وارڈا بیتگاں اور منی مقابلہ کسا فارم جمع نہ کتا اور ما بلا مقابلہ بیتگاں اور تقریباً 4-5 ہزار ووٹ باں۔ اچھا، یک اشی کہ تئی اودے، تئی وارڈے ءُ خاص کر یونین کونسلے، اودے چونیں جیڑہ ہاں کہ تو کجام بنیاد ءَ تو اتکگے کونسلری سیٹے واسطہ اوشتاتگے، تئی ذہن ءِ توکا چی استے، تو چی کار کنگ لوٹے؟ بچا، اے بلدیاتی کہ الیکشنانی کہ پروسیس شروع بی، باز مردم سوچ ہمیشہ کہ بلدیاتی یک سک کسانی چیزی اش توکا روگ نہ لوٹی۔ منا ہم باز مردماں مشورہ داتگا کہ تو ڈائریکٹ اگا جنرل الیکشن پارٹیسپیٹ بکن۔ ما سمجھاں کہ بلدیات گراس روٹ لیول ءَ چہ یک مردمی کہ آ شتر علاقہ نمائندگی ءَ کت کن، پرچا کہ آ گراس روٹ لیول ءَ چہ اتکا، بلدیاتی موسٹ بیسک ایں۔ ما ہمے واسطہ بلدیات ءَ پارٹیسپیٹ کت اور ما اولی پروسیس ءَ آئی ءَ ما کامیاب بیتاں۔ بلے اش توکا لہتی چیز ای بیتاں کہ ما، اگاں ما وتی گپا بجناں کہ منی وڑی جنینی کہ ما بولڈ آواز چست کت کناں کہ گپ جت کناں۔ منی وڑی جنینی کہ اگاں، تقریباً منی خیال ءَ پورے کیچ ءَ جنین تعداد سئے چار ءَ چہ گیشتر نہ بی۔ بلے ہمینچو ہرڈلز، ہمینچو مشکلات شاں کریئیٹ کتا کہ یک جنینے ای دیما مئے تی ایشی ءَ چون ما نااہل بکناں، ہرچ طریقہ، ہرچ حربہ کہ بیتگاں، منی خلاف ءَ استعمال کنگ بیتگاں۔ ای مردم کہ نشتگاں پروگراماں اسپیچ کناں، وشیں وشیں گپ جناں، وومن امپاورمنٹ سرا، ای درست دروگاں۔ حقیقت ءَ یک جنینے کہ ہمت بکن، دیما یک کوشش بکن، آئی واسطہ آ گراں راہاں گران کناں تا اور مشکلات پیدا کناں۔ بلے منا افسوس ہمے گپ ءَ بی کہ مردم منی بڈا کپتگاں، منی جند علاقہ، منی بلکہ پارٹی ءَ چی تعلق، آ من وا نااہل نہ کنائینتگاں، آ وا کوٹا نااہل کتگاں۔ اور منی قصوری بیتا کہ من اے مردماں ووٹ داتا، منی مات شن ایجنٹ بیتا، منی جندانی واسطہ ورک کتا، مئے قصور ہمے بیتا اصلا کہ ما شاں ووٹ داتا، مارا اے سلاہ دئیگاں، مئے پشتا چو کپتگاں۔ بلے ما ترسوکیں جنینے نہ ہاں۔ ما ڈٹ کے درستاں دیما اوشتاتگاں۔ ہار جیت پارٹ آف پالیٹکس، ما ایشی ءَ چہ ہچ صورت ءَ نہ ترساں۔ ما ڈٹ کے درستاں دیما اوشتاتگاں۔ اور آیاں ما چیلنج کناں، دگہ ہرچ شما حربہ استعمال کت کنے منا نااہل کنگ واسطہ، یا کہ منا ای بلدیاتی الیکشن پروسیس ءَ آؤٹ کنگ واسطہ، تاکہ ما وتی یونین کونسلر کہ منی ہستاں، آیاں ما زیادہ دیما آرت مکناں۔ اگاں ای پوریں پروسیس ءَ شما ہرچی کت کنے، ما شمارا اوپن چیلنج کناں بکنے۔ ما راہ چی دیر نیایاں۔ ما ہچ حوالہ ءَ چہ کس ءَ کمتر نہ، نہ قومی حوالہ ءَ، نہ دگہ حوالہ ءَ۔ مرچی منی ای پروگرام ءَ چی منا خوشی بی کہ ما وتی گپ ءَ اظہار کت، بلکہ ما باز چینا چی اظہار کت مکتیں۔ بلے ما ای پروگرام ءِ توسط ءَ چی ما چیلنج کناں مردماں کہ ما راہ چی دیر نیایاں، ہرچی کت کنے شمارا اجازت۔ یک ایشی کہ اے باز وشیں گپے کہ ما گوشاں کہ مئے چاگرد ءِ تہا یک سیاسی پڑ ءِ توکا زالبول بیانت یا کار بکناں، پارٹیانی تہا بیانت کار بکننت۔ گڑا ایشی کہ آ وجہ چی انت کہ تئی واسطہ مشکلات پیدا کنگ بوگ ءَ انت، تو ایشی کہ مشکلات پیدا کنگ بوگ ءَ، منا نااہل کنگ ءِ کوشش کنگ بوگ ءَ انت۔ تو ما گندی کہ سیاسی پڑ ءِ توکا ما خاص کر کیچ مکران باز پشتا انت، دگہ علاقہاں توکا زالبول باز دیما انت۔ اگر تو دیما پیداک ئے، باز شریں گپے، پازیٹیو چیزے۔ گڑا وجوہات چی آں کہ تئی دیما رکاوٹ پیدا کنگ؟ گپ ایشاں کہ ما جنین آدم شاید دیمروی ءَ قبول نہ کنیں، ما وش نہ ایں، دلا چی نہ لوٹیں۔ اگاں ما دلا چہ لوٹیں، ما بایدیں انکریج بکنیں کہ یک جنینے کہ دیما کئے، ما آئی واسطہ راہاں آسان بکنیں، آئی ہیلپ بکنیں۔ بایدیں کہ ہمے مردم منی پارٹی ءَ چہ ہم تعلق داراں، ایشانی باید ہمشا کہ منا ہیلپ بکتیں ہر جاگہ کہ منا مدتی ضرورت ءَ۔ ما وت یک اسٹیپے زرتا، وت شن دیما اتکگاں، گوں وتی کوشش کنگا، منا بیک کنگ کوشش کنگا۔ اے صرف مینا ءِ بیک کنگ کوشش نہیں، اے پورے کیچ خواتیناں بیک کنگ کوشش۔ اور ما سجے خواتیناں طرفا چہ گپا جناں کہ کیچ جنین انچو کمزور نہ۔ آ دگہ دوری بیتا شما جنین کمزور سمجھتگاں، نی جنین شما مقابلہ آ کناں۔ باقی ہار جیت و پارٹ آف لائف۔ اچھا، یک ایشی کہ شما نو الیکشن کہ شما دیما بار زورگا، شما آزاد کینڈیڈیٹ چون بستارا شما وتی پینل آزاد جوڑ کتا یا کہ شما وتی پارٹی نیمگا چہ شما الیکشن لڑگا ہے؟ و پدا آگا یک دگہ پیشی کہ شما یہ حسابا کہ وت مہ وتی پارٹیانی شما درمیانا کہ وت مہ وتی وڑے جنگ و ناراضگی چہ شما ووٹ تقسیم نہ باں، شما گڑا نقصان نہ بی؟ بچار ما وا کہ ہر کس وتی پینل بنائینتا، خاص کر مردین، مردین پینل تو کو جنین مان نی، شما بلکہ وت گندگا اے چیزاں۔ گڑا ما وتی طرفا چی پینلے بنائیں کوشش کتا اور اش توکا مئے برات ہم ہستا، آنی سپورٹ ہم ہستیں، ای گپ نہیں کہ درست مئے خلاف ہاں۔ گڑا ایشی ایشیں کہ مئے فی الحال ڈیسیژن پینڈنگ آئیں، ما چاریں آفٹر الیکشن چیچو مردم کٹی، گڑا ما وتی یک فیصلہ کنیں کہ ما آزاد بئیں یا پارٹی طرفا، بلے منی کوشش پوری ہمیشیں کہ پارٹی طرفا بھی، بلے اپ ٹو ہم کہ آ مردم کہ الیکٹ باں کائنتی آنی چی چوائس بھی۔ فی الحال مئے پینل ہمیں ڈیسیژن۔ مطلب الیکشن شما پارٹی تھرو نہ کنے، بس بطور آزاد کینڈیڈیٹ الیکشن؟ بطور آزاد امیدوار، مطلب یہ کہ ہرچی کہ منی ہمراہ گیشیں، مطلب گیشتر مردم آزاد امیدوار ہیں، گڑا تقریباً ہمیں وڑ بھی کہ آزاد امیدوار کنٹیسٹ کنن۔ تئی جندارا چیچو گمان استیں کہ تئی یک اشی کہ تئی پینل توکا دگہ زالبول بھی استیں، و تئی جندار چیچو گمان ایں کہ شما وتی یو سی توکا یا کہ سب تحصیل مند توکا چیچو شما کینڈیڈیٹ کامیابی تئی پینل؟ بچا ہرچ کینڈیڈیٹ فارما جمع کاں اوشی و کٹوک مانا منی جندی کٹی۔ مارا و 90% ما اے گپ سرا کہ مارا مطمئن ایں کہ ما کاریں وتی سیٹاں۔ بلے چاریں چو کہ حالات ءَ مردم مئے پشتا کپتگاں، مئے ووٹ بینکاں خراب کنگ کوشش کنگا، مئے مردماں پروشگ کوشش کنگا۔ بلے ای پروسس جاری ہے، مئے ہم کوشش جاری ہے، آ ہم وتی کوشش جاری بکناں۔ اللہ خیر کن انشاءاللہ۔ یک اشی کہ مند یک سیمسری دمگے، تو تئی واڑے جندے تہا چونیں جیڑہاں لس مھلوک آماچیں؟ و مند جندے دگہ چون چونیں جیڑہاں؟ تئی جندے کچک واڑے، واڑے چہ اور سب تحصیل مند چونیں جیڑہاں کہ شما اگاں کامیاب بہ بے، شما پینل کامیاب بہ بے، شما آیاں حل کنگ ءِ کوشش کنے۔ آ جیڑہانی، جیڑہ کر باز آئیں تو کہ اہم ترین جیڑہ کجام؟ اہم ترین جیڑہ کہ بجلی مسئلہ ہیں، ادا ہستے کہ ٹرانسفارمر ویک ما کسانی کہ گورنمنٹ ءَ جتا داتگاں، آئی ءَ چیران مردم وتی سیلف ایشی ءَ چی ایشاں ریپیئر کنگا ہیں، یکے و ہمشی۔ دومی آپ ءِ مسئلہ ہیں کہ آپ مسئلہ حل کنگ بی۔ سیمی ہمیں جنین آدم کہ بے نظیر انکم سپورٹ پروگرام ءَ اشانی بازیں نام دار کنگ تے یا بازیں رجسٹر نہیں۔ ای بھی یک بلائیں ایشو ہے، جنینن طرفا چہ من گنداں کہ ہر دومی مردم من ہمیں گپ ریکویسٹ آکا کہ مئے واسطہ چیزی بکن۔ گڑا مئے کوشش ہمشی کہ مئے علاقہ کی اسکول ہستاں، اسکول مسنگ فیسلٹیز ہیں، خاص کر لبنان ہے، آ پورا کنگ بباں، اگاں مارا موقع رسے تا اوکے وقتا بجلی ہے، آپ ہے اور جنین آدمانی ہر سہولتی کہ مارا دات کنی اور اسکالرشپ اسٹوڈنٹ واسطہ ای ایشوز ہیں، ما گوشاں کہ ما درساں چہ پیسر ما ہمشاں دیما۔ دگہ ایشی کہ تو بلوچستان عوامی پارٹی ءَ گوں تئی بھی سیادی ہیں، تو یہ سرگرمیں کارکن یا رہشون ہے۔ بلوچستان عوامی پارٹی ءَ اودا باپ پارٹی ءَ اودا مند توکا چی کار کتا؟ شما اودا چی کار کتا کہ شما ہما بنیاد ءَ شما لوٹے کہ علاقے مردم مارا ووٹ بدیں یا کہ تئی پینل مردم مارا شما بچا پارٹی، باپ پارٹی بہ بی یا ہرچ پارٹی بی، خاص کر ڈسٹرکٹ کیچ ءَ کہ آ دیر دراز علاقہ ءَ کیچ ءِ بلیدیں دشتی مندی، ای علاقہ ءَ پارٹی وائز مردم نظریاتی حساب ءَ تی ہمبراہ نہ، تی جند ءِ ہمبراہ ہیں۔ انی یکے مینا ءِ فالوور ہیں، گڑا مینا ءِ پارٹی فالوور ہیں۔ اور تقریباً ای سجی پارٹیانی ہمے وڑی۔ نی زانگ بی انشاءاللہ آفٹر الیکشن کہ کجا مردم پشتا چنچو مردم ہستیں، گڑا آ مردم، اے مردم ہوتی پارٹی ءَ با پدا گڑا پارٹی نام دیگ بی۔ و دنیگا کلیئر ای چیز زانگ نہ باں۔ و پدا ما ترا ہمے گپا گوشاں کہ ای مردم، مردمانی مردماں پارٹی ءِ نہ، صرف باپ ءِ نہ، سجی پارٹی ءِ ہمے وڑ۔ انو ایشی کہ جانچ پڑتال کہ مرحلہ بوتا، ای جانچ پڑتال توکا تئی خلافا کسیا درخواست داتا، تئی پینل خلافا کسیا درخواست داتا، او درخواست ایکسپٹ بوتا، شما سجیں پینل صورت حال چی ہیں؟ درخواست کہ ما و پینل گوما خیر ایشی چہ رند ما مرچی اتکگاں ادا، منی پینل زی اتکا بیتا، سجیں کہ مردین بیتگاں، وتی کتا اسکروٹنی اور شتگاں۔ مرچی ما یک دو مردم دگہ مارا گون بیتا، ما اتکگیں، ما کہ آبجیکشن دیتا، مطلب بالکل ہما مردماں کہ جتا ای جند کرا نالج نیست، پدا ہما مردماں زرتا ای کرا بھی نالج نیست کہ ما چونیں آبجیکشن جست کناں۔ اور منی آبجیکشن عمران خان وڑا لفافہ بیتر کپودران دور داتا دیم مردم کہ آ بھی زانگ بیگانے۔ بایدیں کہ یک مردمے کہ آبجیکشن جنگیں، دوئیں فریق دیما شامے، ہمائی سرا آبجیکشن لگتا، ہما جنگائیں، چی وجہ جنگا؟ منی کیسا ای وڑے ہما مردماں کہ جتا آ زانگ نبی آ کئیں۔ اور ما بار بار اصرار کتا کہ من مردماں گوشن، مردماں بھی نہ گوشن، ما نزاناں چیا اشاں چیا سر انداز بیگاں، چوائیں ناما نہ گوشن، بلے ما زاناں کہ آ جتا۔ خیر، منی مسئلہ حل بھی، ما کلیئر بیتا مرچی اور آیاں بھی معلومات رسے کہ ما کجام کیس سرا چی کت کنی، ای منی والا کیس بیتا، ایشی مطلب ہچ بیس نہ بیتا۔ اچھا، اے شمے آر او ءِ تو تنی وتی تو تی آر او ءِ ریٹرننگ آفیسر ءِ تو آئی ءِ کردار ءَ چہ مطمئن ئے؟ او تئی ایک بلدیتی الیکشن بھی پاک و پلگاریں شفافیں الیکشن بیتیں، اچ وڑیں رزلٹ بیت شمار قبول بی؟ بچا مرچی ما اتکا، من دنگا پینل گوما منی ڈسکشن نہ بیتا، زی اتکگا، مرچی ما اتکگا، ما مردمانی یک تاثرے معلوم کناں۔ منی جند ءَ مرچی یکے سیم ایشو بی، من لہتے سوال جست کتاں، اروا چے کہ ای منی کیا داتا، منا دیم مردم گوشگ نہ بی کہ دیم مردم کئیں، اور ای سوال انگا منی ہستیں کہ ما بزاناں ایٹ لیسٹ کہ منی خلاف کیا آبجیکشن جتا۔ او اگر علاقائی حوالہ من بگوشاں، دنیگا منا مطلب کلیئر ای گپا معلومات نہیں کہ آر او حوالہ آنی چی رائیں۔ بلے پرسنلی مرچی من لہتے کوسچن ایر کتگ، منا جواب نہ رست۔ انو شما آزاد کینڈیڈیٹ چون بستار شما دیما اتکگے، الیکشن نزدیک بوان انت، اگر دگہ پینل کہ انو بازی ہستاں، پینل ہستاں، سیاسی پارٹیاں کہ ہستاں، شما گوما نزدیکی بکنن سیٹ ایڈجسٹمنٹ حوالہ، اما پینلانی گوما یا کہ اما سیاسی پارٹیانی گوما شما سیٹ ایڈجسٹمنٹ واسطہ تیار ہیں؟ بالکل ما تیار ایں کہ ما زانیں کہ ہر جاگہ کہ مئے سیٹ اتک نہ کن، دگہ پارٹی اتک کن یا مئے یک پولنگ اسٹیشنے دگہ پارٹی مارا سپورٹ ای و کنگ لوٹنت۔ اگاں ای وڑ ما کنیں مارا دوئیناں نقصان بی، ایڈجسٹمنٹ مئے کرا مطلب دروازہ پچاں اور ہستیں لہتے پارٹیاں گوما مئے حال احوال بھی ہستیں فار سیٹ ایڈجسٹمنٹ۔ آئیے چاریں انشاءاللہ وقت آنے پر کہ کجام پارٹی زیادہ مئے واسطہ سوٹیبل ہے۔ تئی خیال ءَ ادے خاص کر ادے کیچ ءِ مکران ءِ زالبولانی جیڑہ جن چی آں؟ آ کجام اہم ترین جیڑہ کہ آ زالبول مشکلات ءَ؟ چہ درستاں چہ پیسر ایشیں کہ آ وتی حق جند ءَ نہ زان۔ من درستاں چہ پیسر ہمے مسئلہ ءَ سمجھاں۔ ہنی تو بلدیاتی الیکشن ءَ بچار خواتین چینچکاں، سئے باں، چار باں گیشتر نہ، پرچا خواتین فیلڈ توکا گون نہ۔ بلدیاتی election means grass root level, تی جند ءِ جیڑہ، تی جند ءِ جنجال، تی لوگ ءِ دپ ءَ، تو پدا وت ءَ حل کت کنے پرچا گون نہ۔ مئے مسئلہ ایشیں کہ ما جنین آدماں نیلیں۔ ہنی بلدیاتی الیکشن بھی بیتگ، تو بنند فلانی حقا بنند، تو فلانی حقا بنند، یکے جنینانی آپشن ہی نہ بیتا۔ من تو سے جنین کرا شتو چون فارما جمع کناں، لوگ مردم تیار نہ بیت، جنینی ای کونسلر چون بی، ای بلکہ ووٹا کپی، بلکہ چی بی۔ مطلب مئے توکا شعور نیست کہ جنین مارا دیما آرگی انگا تک نیست۔ من درستاں چہ مستریں اڑ جنجال ہمیشی ءَ سمجھاں۔ جب تک تو ای سسٹم توکا تہا نہ پترے، تو جنین واسطہ ہچ کت نہ کنے۔ مستریں مسئلہ ہمیشی کہ سسٹم توکا ما نہیں۔ شما وتی انتخابی نشان ءِ واسطہ چی سوچتا؟ ما باپ پارٹی چی تعلق داریں، ظاہر ہیں گائے، میں گوک گائے ماتا، باقی گائے ماتا تقریباً۔ گوک فائدہ دا، ملوک لگت نہ دا؟ انا گوک شیر دا، شیر اچھی مکھن بھی رسی، گوک نی پازور ہے میں، اللہ خیر کا۔ گڈ سر تو مارا بگوش کہ تو وتی علاقہ ءِ، وتی وارڈ ءِ، وتی یونین کونسل ءِ، وتی حلقہ ءِ مردماناں، ووٹرزاناں چی کلوہ دیگ لوٹ ئے؟ پیغام چی دے؟ ما ہمے پیغام ءَ دیاں کہ ہرچی کہ شمئے اے کنٹسٹنٹ کہ ہرچی اوشتاتگاں، صحیح چناؤ بکنے، ہما مردم شمارا لگیت کہ علاقہ ءِ واسطہ کارے کت کن، پڑھا لکھا مردمے سوچی ہستی، ہما مردماں وتی ووٹا بدیے۔ با اثر شخصیتاں چی یا کہ دگہ چیزے چی اثر انداز مہ بے، وتی ووٹا غلط مردماں مہ دیے۔ اگاں شما وتی ووٹا غلط مردماں دے، پدا ہمے مردم مئے سرا مسلط بنت، کار نہ کناں، پدا گڑا مارا گلہ کنگے یا گریوگے ہچ نیستی۔ گڑا ایشی ءَ چہ پیسر کہ ما آؤکیں وقتا پریشان ببیں، گڑا مرچی گا چہ وتی فیصلہ یک شریں مردمے گوما بکنیں۔ شرپمندیں چاروکاں، ایش ات بانک مینا مجید کہ آ بلدیتی الیکشن ءِ حوالہ کہ جیڑھانی سرا کہ گپ کنگا، اچی کہ اے چست و ایر بوگا، ایشانی سرا گپ کنگا۔ باید ہمیش انت کہ زالبول، ما ہم لوٹیں کہ زالبول گیشا چہ گیش دیما بیتیں، پرچہ کہ زالبول کہ صوبائی اسمبلی باں، قومی اسمبلی بیتی، سینیٹ بیتی، یا کہ میونسپل کارپوریشن بنتیں، ضلع کونسل بنتیں، ہما کہ بلدیاتی کہ ضلع کونسل کہ بنتیں، ایشانی توکا زالبول کہ کانتیں وتی حق ءِ گپا وت جناں، اشانا کہ چی کہ وتی علاقہ دمگ ءِ کہ زالبولانی حوالہ چی کہ جیڑہ استاں، اسکیم مان کت کننتیں، یک پالیسی دیما آرت کت کننتیں، گڑا زالبولانی مسئلہ کم بوت کناں۔ تنا وھدے زالبول وت دیما میتیں، زالبولانی مسئلہ کم نہ بنتیں۔ منا رضا بدیے، اللہ حافظ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔